ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق روز ۋاشىنگتوندا سۆزلەيمىز. بۈگۈن 2026-يىل 2-ئاينىڭ 21-كۈنى، ھەپتىگە شەنبە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىز، بۈگۈن يېتىپ كەلگەن يېڭى بىر خەۋەر. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ 3-ئاينىڭ 31-كۈنىدىن 4-ئاينىڭ 2-كۈنىگىچە بېيجىڭدا، يەنى جۇڭگودا زىيارەتتە بولىدىغان بولدى. بۇ خەۋەرگە يارىشا، پىرېزىدېنت دونالد ترامپنىڭ بىلدۈرگەن ئىپادىسى، بۇ قېتىمقى زىيارىتىمىز ئىنتايىن داغدۇغىلىق بولىدۇ، دېگەن بىر جۈملە سۆزنى ئىشلەتتى، ۋەتەنداش. ئۇنىڭدىن كېيىن 2017-يىلى بېيجىڭنى زىيارەت قىلىدىغاندا دېگەن گەپمۇ ۋە ياكى بۇ قېتىم ياكى ئۆتكەن يىلى 10-ئايدا كورېيەدە ئۇچراشقاندا دېگەن گەپمۇ پەرق ئېتەلمىدىم. شۇنداق دەپتۇ شى جىنپىڭغا ئالقىپ كېتىش. شى جىنپىڭ ئەپەندى ئەندى پەيتىسىگە ئالقىپ كېتىش. ئاندىن كېيىن ئۈچىنچى قېتىم تەكرارلاپ ئالقىپ كېتىش، بىز ئالقىپ كېتىمىز دېگەن سۆزنى ئىشلىتىپتۇ، ۋەتەنداش. بۇنىڭدا پىرېزىدېنت دونالد ترامپنىڭ بېيجىڭنى زىيارەت قىلىشى قايسى-قايسى مەزمۇنلاردا سۆھبەت ئېلىپ بارىدۇ؟ بۇنىڭدا شۇ كونا مەسىلىلەردىن بىر ئىككىنى ئېغىزغا ئالغاندىن باشقا چوڭقۇر ياكى كونكرېت مەسىلىلەر ئوتتۇرىغا قويۇلماپتۇ، ۋەتەندىشىم. يەنى شۇ ۋاقىتتا شۇ زىيارەت داۋامىدا كۆرىمىز. ئۇنىڭدىن كېيىنكى ئىككىنچى خەۋەر. مەسىلەن، 2-ئاينىڭ 18-كۈنى ئامېرىكىنىڭ F-16 بەلگىلىك ھەربىي كۈرەشچى ئايروپىلانى كورېيەدە تۇرۇشلۇق ھاۋا ئارمىيە بازىسىدىن ئۇچۇپ، 10 نەچچە دانە ئايروپىلان، بىر ھېسابتا 10، بىر ھېسابتا 16 دانە ئايروپىلان، كۈرەشچى ئايروپىلان سېرىق دېڭىز، جۇڭگو بىلەن كورېيە ھاۋا مۇداپىئەسىدە پەرقلەندۈرۈش رايونىغا ياكى شۇنىڭ چېتىگە ياكى ياقىسىغا كېلىپ، ھەربىي مەشىق بىلەن شۇغۇللاندى. بۇنىڭغا جۇڭگو ھۆكۈمىتى دەرھال ئايروپىلان چىقىرىپ، تاقابىل تۇردۇق دېگەن جاۋابنى بەردى، ۋەتەنداش. ئۇنىڭدىن كېيىن ھازىر پىرېزىدېنت دونالد ترامپ يېقىندا ئىراندا يۈز بەرگەن نامايىشتا قازا قىلغانلارنىڭ سانىنى 32 مىڭ دەپ ئېلان قىلدى. سان تازا شۇ توغرا ساننى دېيەلىدىممۇ، دېيەلمىدىم بىلمەيمەن. 32 مىڭ دېدى. شۇنىڭدىن قارىغاندا، ھازىر مۇشۇ ئاي، مۇشۇ كۈنلەردە ئامېرىكا قوشما شتاتلىرى ئىرانغا ھەرىكەت قوللىنامدۇ قانداق؟ بۇنى بىر نېمە دېگىلى بولمايدۇ، ۋەتەندىشىم. بۇنىڭدىن كېيىن ئاندىن ئۆزىمىزنىڭ ۋەزىيىتىگە كەلسەك، ئۇيغۇرنىڭ، مەسىلەن، ۋەتەندىشىمىز ئەركىن روزى يېقىندا بىر ۋىدېئو فىلىمدە سۆزلىدى، چىرايلىق سۆزلىدى، چىرايلىق تەھلىل قىلدى. مەسىلەن، بۇنىڭدا بىر تۈرك قېرىندىشىمىز، ئۇيغۇرلار، بۇلارنىڭ ھەممىسى ئامېرىكىپەرەس دەپ تەنقىد قىلغان ئىمىش. بۇ توغرا گەپ، ناھايىتى توغرا گەپ قىپتۇ. ئۇيغۇرلارنىڭ ھەممىسى ئامېرىكىپەرەس. ئۇيغۇرلار ئويغاندى. 19-ئەسىردىن باشلاپ 20-ئەسىرگىچە، 20-ئەسىردىن باشلاپ 21-ئەسىرنىڭ مۇشۇ كۈنلىرىگىچە ئېيتقاندا، ئۇيغۇرلار نۇرغۇن ئىسسىق-سوغۇقنى باشتىن كەچۈردى. ئاخىرى ئويغاندى. ئۇيغۇرلارنىڭ ئويغانغانلىقى غەرب لاگېرىنى ئىزدەپ تېپىش، بولۇپمۇ غەرب لاگېرىنىڭ ئىچىدە ئامېرىكا قوشما شتاتلىرىنى ئىزدەپ تېپىش. مانا بۇ ئۇيغۇرلارنىڭ ئويغىنىشىنىڭ بەلگىسى. ئۇيغۇرلارنىڭ تاللاش ياكى سىياسىي جەھەتتە تاللاش ئېلىپ بېرىشىنىڭ ماھىيەتلىك ئىپادىسى. شۇنىڭ بىلەن ئۇيغۇرلار ئامېرىكىنى ئىزدەپ تېپىپ، ئامېرىكىدا داۋا ئېچىپ، ئامېرىكا دۆلەت مەجلىسىگە داۋا ئېچىپ، ئۇيغۇر داۋاسىنى، سىياسەت داۋاسىنى بۈگۈنكى كۈنگە ئېلىپ كەلدى، ۋەتەنداش. بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ بۇ ھەرىكىتى مەدھىيەلەشكە ئەرزىيدۇ. مەسىلەن، سېلىشتۇرغاندا، 20-ئەسىرنىڭ 1952-يىللىرىدا شۇ ۋاقىتتا تۈركىيەگە رەھبەرلىك قىلىۋاتقان دۆلەت ۋەزىرى ئىسمەت ئىنونۇنىڭ ئالدى كەينىدە تۈركىيە ناھايىتى جۈرئەتلىك ۋە يۈرەكلىك ھالدا ناتوغا ئەزا بولۇپ كىردى. چاۋشيەن ئۇرۇشىغا قاتناشتى، ناتوغا ئەزا بولۇپ كىردى. شۇ ۋاقىتتا ستالىن تۈركىيەگە تەھدىت ئىشلىتىپ، شىمالىي تۈركىيەنى بېسىۋالماقچى بولغان پەيتلەر ئىدى. بەلكى شۇ ئىشتا تۈركىيە غەلىبە قىلدى. ئۇنىڭ ئۈستىگە مەن تېخى تۈنۈگۈنلا سۆزلىدىم. تۈركىيەنىڭ بۈيۈك ئاتىسى ۋە بۈيۈك سىياسىي ئەرباب مەرھۇم مۇستافا كامال غەربپەرەس ئادەم ئىدى. غەربپەرەس داھىي ئىدى. غەربپەرەسلىك بىلەن غەربتىن ئۆگىنىپ، ئاخىرى ياش تۈركىيە جۇمھۇرىيىتىنى قۇرۇپ چىقتى. بۈگۈنكى ياش تۈركىيە جۇمھۇرىيىتىنى قۇرۇپ چىقتى. شۇڭا بىز ئۇيغۇرلارنىڭ بۈگۈن ئامېرىكىپەرەس بولۇشىمىز، غەربپەرەس بولۇشىمىز توغرا ۋە ھەقىقەتتە ھەقىقەتنى تاللاپ ئېلىشتۇر. بۇنىڭدا ھەرگىز ئاچچىقلانماسلىقىمىز، مەيۈسلەنمەسلىكىمىز، بەلكى ئاشۇ تۈرك قېرىندىشىمىزغا رەھمەت ئېيتىشىمىز كېرەك، ۋەتەنداش. شۇڭا مەن ئەركىن روزىنىڭ بۇ لېكسىيەسىدىن مەمنۇن بولدۇم، خۇشال بولدۇم. شۇڭا بۈگۈن مۇشۇ لېكسىيە ئارقىلىق ئەركىن روزىغا سالام ئېيتىش بىلەن بىللە، مانا يەنە داۋاملىق مۇشۇ يولدا مۇشۇنداق پىكىر قىلىش بىلەن لېكسىيە سۆزلەپ تۇرۇشىنى ئۈمىد قىلىمەن، ۋەتەنداش. بۈگۈن ئەمدى بىز بۇنىڭ ماۋزۇنىڭ ئۆزىگە كېلەيلى. بۈگۈن كۆپرەك توختىلىدىغان ئىشىمىز ياكى لېكسىيەمىز ياكى قىسقا خەۋەرلەر ۋە ياكى قانداق خەۋەر بولسۇن، ئاساسلىقى روسىيە توغرىسىدا بولىدۇ، ۋەتەنداشلار. روسىيە توغرىسىدا كۆپرەك توختىلىمىز. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ھەممىدىن قۇرۇق قالدى. ئېنېرگىيە توپىلاڭى پارتلىدى. ئۆزىنىڭ خەلقى ئومۇميۈزلۈك گۇمران بولغانلىقىنى ئېتىراپ قىلدى. يەنى رۇس خەلقى ئومۇميۈزلۈك گۇمران بولغانلىقىنى ئېتىراپ قىلدى. گۇمران بولۇش دولقۇنى تور بېتى، 2-ئاينىڭ 21-كۈنى، يۇتۇب. سوۋېتلار خام خىيالى ئاخىرلاشتى. قادىروف ۋاپات بولدى. روسىيە كاۋكاز رايونىدىن ئەبەدىي قوغلاپ چىقىرىلىدۇ. گۇمران بولۇش دولقۇنى تور بېتى، 2-ئاينىڭ 21-كۈنى، يۇتۇب. ئەڭ قىيىن كۈنلەر باشلاندى. روسىيەنىڭ ئەڭ قىيىن كۈنلىرى باشلاندى. يەر شارى نۇقتىسى تور بېتى، 2-ئاينىڭ 21-كۈنى، يۇتۇب. يەنە بىر خەۋەر. قىش پەسلى قىيىنچىلىق، قالايمىقانچىلىق. روسىيەدە مىليونلىغان كىشىلەر سىياسىي بوران-چاپقۇن ئىچىدە جان تالاشماقتا. ئۇرۇش قىلىش تېخنىكىسى تور بېتى، 2-ئاينىڭ 21-كۈنى، يۇتۇب. ئاۋام خەلقنىڭ سەۋر-تاقىتى مۇشۇ دەرىجىدە ئۇپراپ تۈگىدى. بۇ ھەم روسىيە تارىخىدا تۇنجى قېتىم يۈز بەرگەن ئىشتۇر. ئۇكرائىنا ئارمىيەسى ھۇجۇمغا ئۆتتى. روسىيە ئاۋام خەلقى بېلوگرادتىن جىددىي چېكىندى. سودا ۋە گېئوپولىتىكىلىق سىياسەت تور بېتى، 2-ئاينىڭ 21-كۈنى، يۇتۇب. ئۇكرائىنا قىرىمىيە ھاۋا ئارمىيە بازىسىغا تۇيۇقسىز ھۇجۇم قىلدى. يەنە بىر خەۋەر، روسىيە قول قويۇشتۇرۇپ قاراپلا قالدى. پۈتۈن سەپ بويىچە قارىساڭ، چۆچۈيسەن. TWN تور بېتى، 2-ئاينىڭ 21-كۈنى، يۇتۇب. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئارمىيەسىدە ئىنتايىن زور ئۆزگىرىش پەيدا بولدى. ۋەزىيەت ئۇزۇل-كېسىل كونتروللۇقتىن چىقىپ كەتتى. ھەربىي ئىشلار بايرىمى تور بېتى، 2-ئاينىڭ 19-كۈنى، يۇتۇب. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ ئارمىيەسىدىن چوڭ چاتاق چىقتى. ئالدىنقى سەپتە رۇسىيە ئەسكەرلىرى ئاچ قورساق قالدى. ھەتتا پۇتىغا كىيىدىغان پايپاقمۇ يوق. يەنە كېلىپ، رۇسىيەنىڭ ئادەمسىز ئايروپىلانلىرى بۇ رۇسىيە ئەسكەرلىرىنى ئۆزلىرى قوغلاپ يۈردى. مۇشۇ كۈنلەردە ئېلان قىلىنغان ۋىدېئو فىلىمدە رۇسىيە ئارمىيىسىنىڭ كەيپىياتى تۆۋەنلەپ كەتكەنلىكى ئاشكارىلاندى. يەنە بىر خەۋەر، ئىقتىسادىي كىرىزىس رۇسىيەنىڭ ھەر قايسى جايلىرىدا داۋالغۇش پەيدا قىلدى. ئۇرۇش تېخنىكىسى تور بېتى، 2-ئاينىڭ 21-كۈنى يۇتۇپ. ھەر قانداق كىشىگە، يەنى ھەر قانداق كىشى تېلېفون بەرمەسلىكى كېرەك رۇسىيەدە. ھېچنېمە رول ئوينىمايدۇ. بۇلار خىزمەت قىلمايدۇ. رۇسىيە ئاۋام خەلقى ئەمدى ئۇلۇغ غەلىبىلەر نامايىشىغىمۇ قۇلاق سالمايدۇ. لېكىن غەزەپلەنگەن ئاۋام خەلقنىڭ قەدەم ئاۋازلىرىغا قۇلاق سالىدۇ. بانكىلار قۇرۇغدىلىپ بولدى. 100 مىليونلاپ ئىناۋەتلىك كارتىلار توختىتىلدى، توڭلىتىلدى. رۇسىيەنىڭ ھەر قايسى بۇلۇڭ پۇچقاقلىرىغىچە غەزەپلەنگەن كەيپىياتلار ئۆرلىمەكتە. رۇسىيە ياشلىرى ئىنتېرنېتتا ئەمدى جىم تۇرمايدىغان بولدى. يەنە بىر خەۋەر، رۇسىيەنىڭ ۋەزىيىتى قولدىن كەتتى. ئۇرۇشتا غەلىبە قىلالمىدى. ئۇرۇش دۆلەتنىڭ تەقدىرى تۈگەشتى. شاۋيا زاتەن تور بېتى، 9-كۈن، 9 كۈن ئىلگىرى، 6-ئاينىڭ 11-كۈنى، 2-ئاينىڭ 11-كۈنى يۇتۇپ. رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشى نەچچە يىل داۋاملاشتى. ئۇرۇش يا، ئۆچۈپتىمەن مىكروفوننى، ۋەتەنداش. ئۇرۇش مەيدانى قاتمال، بۆسۈش يوق. ھەقىقەتەن ئۇچرىغان نەرسە شۇ بولدىكى، بۇ ئۇرۇش ئالدىنقى سەپتىلا ئەمەس. بۇ ئۇرۇش رۇسىيە بۇ دۆلەتنىڭ تەقدىرى پۇراپ تۈگەتتى. ئىقتىساد ئېمبارگودىن تارتىپ مالىيە بېسىمى، نوپۇس، ئاھالە ئۇپراش، سانائەت غال-غال تىترەش، يەنە كېلىپ خەلقئارا ۋەزىيەت رامكىسىنىڭ قايتا تەشكىللىنىشى. رۇسىيە ھازىر بەلگىلەنگەن تەقدىر بويىچە بەدەل تۆلەۋاتىدۇ. رۇسىيە ئۇرۇشتا ئۇزۇل-كېسىل مەغلۇپ بولدى. يەنە بىر خەۋەر. 1 مىليون 300 مىڭ ئەسكەر بىھۇدە ۋاپات بولدى. بىھۇدە ئۇرۇش. ھەربىي ئىشلار بايرىمى تور بېتى، 2-ئاينىڭ 19-كۈنى يۇتۇپ. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ مەخپىي سەپەرۋەرلىك كەلتۈرۈشى رۇسىيە ئارمىيەسىنى ۋە دۆلەتنى چوڭقۇر، كەچۈرۈڭلار، چوڭقۇر ھاڭغا ئىتتىرىۋەتتى. مۇشۇ كۈندە ئۆتكۈر تەھلىل قىلىش ۋە يېقىنقى ئىستىخبارات خەۋەرلىرى سېنى رۇسىيە ئارمىيەسىنىڭ ئىچكى قىسمىدىكى يىمىرىلىشكە يېتەكلەپ ئېلىپ كىرىدۇ. ئەسكىرىي قىسىملاردىكى ئۈمىدسىزلىك، سەپسەتىلەشكەن ئالدىنقى سەپ رېئاللىقى. شۇنى بىلمەكچىمىزكى، رۇسىيە يەنە قانچە زامان پۇت تىرەپ تۇرالايدۇ؟ چۆچۈيدىغان گەپ، يەنە بىر خەۋەر. رۇسىيە دۇما ئۇرۇشقا ئۇزۇل-كېسىل مەغلۇپ بولغانلىقىنى ئىقرار قىلدى. ھەربىي ئىشلار بايرىمى، 2-ئاينىڭ 19-كۈنى يۇتۇپ. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئۇكرائىنانى بىر تېپىك بىلەن ئالىمەن دەپ ئويلىغان ئىدى. نەتىجە ئۆزىنىڭ يۈزىگە ئۆزى كاچات ئۇرۇش بىلەن ئاخىرلاشتى. باتۇر رۇسىيە دۇما ئەزاسى ئىلمايېف ئۇرۇشتىن گۇمانلاندى. كرېمل سارىيىنىڭ مەغلۇپ بولغانلىقىدىن ئىبارەت ئىچكى پەردىنى ئېچىپ تاشلىدى. ئىككىنچى دۇنيا ئۇرۇشى دەۋرىدىمۇ رۇسىيە بۇنداق بەتبەشىرە ھالەتتە قالغان ئەمەس. رۇسىيە ئارمىيەسى تارمار بولدى. يەنە بىر خەۋەر. 70 مىڭ كىشىلىك رۇسىيە ئارمىيەسى ئالاقزادىچىلىك ئىچىدە قاچتى. تارىخ تور بېتى، 2-ئاينىڭ 18-كۈنى، يۇتۇب. رۇسىيە ئارمىيەسىنىڭ تارمار بولۇشى ناھايىتى زور بۇرۇلۇشقا ئېلىپ كەلدى. تارمار بولۇش خاراكتېرلىك رۇسىيە ئارمىيەسىنىڭ گۇمران بولۇشى مىڭلىغان، ئون مىڭلىغان رۇسىيە ئەسكەرلىرىنىڭ تەسلىم بولۇشىنى كەلتۈرۈپ چىقاردى. بىز يەنە بىز تەھلىل قىلىپ باقايلى. كەچۈرۈڭلار. نېمە ئۈچۈن رۇسىيە ئارمىيەسىنىڭ تارمار بولۇشى ئىچكى قىسىمدا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ ئۇرۇش ماشىنىسىنى كېرەكتىن چىقىرىپ تاشلايدۇ؟ يەنە بىر خەۋەر، ئۇكرائىنا رۇسىيە ئۇرۇشىنىڭ جان تومۇرىغا ئەمدىلا چېقىلدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن كۆزىنى ئېچىپ، گۇمران بولۇشقا قاراپ تۇرىدىغان بولدى. ھەربىي ئىشلار بايرىمى تور بېتى، 2-ئاينىڭ 20-كۈنى، يۇتۇب. ئۇكرائىنا چوڭ چارە ئىشلەتتى. بۇ قېتىم ئادەمسىز ئايروپىلان ۋە سىرلىق قويۇپ بېرىلگەن شار رۇسىيەنىڭ ئىچكى قىسمىدىكى خىمىيە زاۋۇتى ۋە قارا دېڭىز پىرىستانىنى يىراقتىن بومباردىمان قىلدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن رۇسىيە ئائىلە بىساتىنىڭ كۆيۈۋاتقانلىقىغا قاراپ تۇرۇپلا قالدى. ئەمەلىيەتتە نېمىمۇ قىلالايدۇ؟ يەنە بىر خەۋەر. ئۇكرائىنا 71500 نەپەر رۇسىيە ئەسكىرىگە تارمار قىلىش خاراكتېرلىك ھۇجۇم قىلدى. ھەربىي ئىشلار بايرام كۈنى تور بېتى، 2-ئاينىڭ 19-كۈنى، يۇتۇب. يەنە بىر خەۋەر، ياۋروپا كۆپ يىللاردىن بېرى قىلالمىغان ئىشنى ئۇكرائىنا بىر نەچچە سائەت ئىچىدە قىلىپ تاماملىدى. رۇسىيە داڭ قېتىپ تۇرۇپلا قالدى. ھەربىي ئىشلار بايرام كۈنى، ھەربىي ئىشلار بايرام كۈنى تور بېتى، 2-ئاينىڭ 18-كۈنى، يۇتۇب. يەنە بىر خەۋەر، ئۇكرائىنا شىددەت بىلەن ھۇجۇمغا ئۆتتى. 2 ھەپتە زور كۆلەمدە قىلىنغان ھۇجۇم رۇسىيە ئارمىيەسىنى تارمار قىلدى. ھەربىي ئىشلار بايرام كۈنى تور بېتى، 2-ئاينىڭ 21-كۈنى، يۇتۇب. ئۇكرائىنا ئارمىيەسىنىڭ يېقىندىن بېرىكى ھۇجۇملىرى رۇسىيە ئارمىيەسىنىڭ مېڭىسىدىن تۈتۈن چىقىرىۋەتتى. يەنە بىر خەۋەر، جۇڭگو رۇسىيەگە بېرىدىغان ياردەمنى ئۈزۈپ تاشلىدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن يۈز ئۆرۈدى. تارىخ تور بېتى، 2-ئاينىڭ 18-كۈنى، يۇتۇب. جۇڭگو رۇسىيەگە بېرىدىغان ياردەمنى ئۈزۈپ تاشلىغانلىقى ئۇرۇشنىڭ دەۋر بۆلگۈچ نۇقتىسىنىڭ يېتىپ كەلگەنلىكىنى ئاشكارىلاپ بەردى. يەنە بىر خەۋەر، رۇسىيەنىڭ ئىقتىسادى گۇمران بولدى. پېتېربۇرگدا 200 مىڭ ئاۋام ئاھالە سەرسانلىق ئىچىگە چۈشۈپ قالدى. تارىخ تور بېتى، 2-ئاينىڭ 21-كۈنى، يۇتۇب. يۇقىرىدا ۋەتەنداشلار، ۋەزىيىتىمىز ھەم رۇسىيە توغرىلىق خەۋەر تاپتىڭىز. رۇسىيە توغرىسىدا ئۇزۇندىن بېرى بىز سىلەرگە خەۋەر ئاڭلىتالمىغان ئىدۇق. ئۇكرائىنا توغرىسىدا بىردە ئىككىدە شۇنداق ئاڭلىتىپ كەلگەن ئىدۇق. ھازىر ئۇكرائىنا رۇسىيە ئوتتۇرىسىدىكى ئۇرۇش مۇناسىۋىتىدە زور ئۆزگىرىش بولغاندەك تۇرىدۇ، ۋەتەنداش. بۇ ئۇرۇش مۇناسىۋىتىنىڭ زور ئۆزگىرىش ھاسىل قىلغانلىقى ئۇكرائىنانىڭ پايدىسىغا، رۇسىيەنىڭ زىيىنىغا بولۇۋاتقاندەك. ئەمدى ئۇلار بىر دۆلەت، بىر دۆلەتنىڭ رەھبەرلىرى قىلىۋاتىدۇ بۇ ئىشنى. بىز ئۇ ئىشىڭ خاتا ئىدى، بۇ ئىشىڭ توغرا ئىدى دەپ، بىز ئاددىي ئادەملەر بۇنىڭغا بىر نېمە دەپ باھا بېرەلمەيمىز، ۋەتەنداشلار. چۈنكى رۇسىيە بىر دۆلەت، ئۇكرائىنا بىر دۆلەت، ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى ئۇرۇش. ئەگەر مۇشۇ سىلەرگە سۆزلەپ كېلىۋاتقان لېكسىيەلىرىمىزدىكى مىسال كەلتۈرۈلگەن ئاشۇ نەرسىلەر راستلا بولىدىغان بولسا، مەسىلەن، رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن ناتونىڭ شەرققە كېڭىيىشىنى چەكلەش ئۈچۈن ئۇكرائىناغا ھۇجۇم قىلدى. ئۇكرائىنانىڭ ناتوغا ئەزا بولۇپ كىرىشىگە قارشى تۇرۇش ئۈچۈن ئۇكرائىناغا ھۇجۇم قىلدى. ئۇكرائىنانىڭ ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا بولۇپ كىرىشى ئۈچۈن، شۇنىڭ ئۈچۈن بۇ ئۇرۇشنى قوزغىدى دەيدىگەن سەۋەبلەرنى، مىساللارنى سىلەر كۆرسىتىپ كەلدىڭ، قېرىنداشلار. ئەگەر ئاشۇلا سەۋەب بولىدىغان بولسا، ئاشۇلا دائىرىسىدە ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا ئۇرۇش باشلانغان بولسا، ئەمدى بۇنىڭغا قارىتا سىز، بىز، ئادەتتىكى ئادەملەر ئېچىنىمىز، ۋەتەنداشلار. ئېچىنىمىز. مۇشۇنچىلىك ئىش. مەسىلەن، ناتو شەرققە كېڭەيدى دېگەن نېمە گەپ؟ ئالايلى مىسال. ئەگەر ناتو شەرققە كېڭەيدى، دۆلەتلەر كىردى، ئەسكەر تۇرغۇزدى دېسە، ئۇ نېمە؟ ئۇنىڭ نېمە ئېتىبارى نېمە، مەسىلەن، ناتونىڭ؟ يېنىدىكى دۆلەتلەرگە ئەسكەر كىرگۈزۈپ، روسىيەگە يېقىن يەردە توختاتسا، ئۇنىڭ ئېتىبارى نېمە؟ مەسىلەن، بۇنىڭ سەۋەبى، ئېتىبارى نېمە دېگىنىمنىڭ سەۋەبى، ۋەتەنداش، راكېتا. ھازىرقى كۈندە راكېتا دۇنيانىڭ ئۇ چېتىدىن بۇ چېتىگە ئۇچۇپ كېلىۋاتسا، ناتو شەرققە كېڭەيدى دەپ باش قاتۇرىدىغانمىش بولامدۇ؟ ۋە شۇنىڭ ئۈچۈن ئىككىنچى بىر دۆلەتكە تاجاۋۇز قىلىدىغانمىش بولامدۇ، ۋەتەنداش؟ مەسىلەن، ئۇكرائىنا ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا بولىدۇ دەپمۇ ئاشۇنى مەسىلە قىلىپ كۆتۈرۈپ چىقىدىغان ئىش بولامدۇ؟ ياۋروپا قوشۇلۇپ كېتەمدۇ، ياۋروپا ئايرىلىپ كېتەمدۇ، بۇ ياۋروپانىڭ ئىشى. روسىيەنىڭ ئۆزىمۇ ياۋروپانىڭ ئىچىدە. روسىيەنىڭ ئۆزىمۇ ياۋروپانىڭ ئىچىدە. مۇشۇ مەسىلىلەر بىلەن روسىيە ئۇكرائىناغا ھۇجۇم قىلىپ، باشتا ئېيتقاندەك، 1 مىليون 300 مىڭ روسىيە ئەسكىرى، ياپياش، ياپياش بالىلارنىڭ بىھۇدە ئۇرۇشتا بىھۇدە قۇربان بولۇشىنى كەلتۈرۈپ چىقىرىش. مېنىڭچە، بۇنى سىزدەك، بىزدەك ئاۋام ئادەملەرمۇ قوبۇل قىلالمايدۇ، ۋەتەنداش. ئۇنىڭ ئۈستىگە ئۇكرائىنلار بىلەن رۇسلارنىڭ ئوتتۇرىسىدا نېمە دۈشمەنلىك؟ ئۇلارنىڭ كېلىپ چىقىشى بىر. ئېتنىك مىللەت قۇرۇلمىسى ئوخشاش دېگۈدەك. نېمە ئەھۋال، ۋەتەنداش؟ بۈگۈن ئەمدى ئىش روسىيە. ھازىر يۇقىرىدا كۆرۈپ ئۆتتۇق، بىر ئالدىنقى سەپتە ئەسكىرىي قىسىملارنىڭ قۇربان بولۇشى مەسىلىسى ئەمەس ھازىر. روسىيە بىر دۆلەتنىڭ تەقدىرى ئۇپراشقا ئۇچرىدى. بىر دۆلەتنىڭ تەقدىرى ئۇپراۋاتىدۇ دېگەن يەرگە كەلگەندە، ئەلۋەتتە بۇنى ھەر بىر روسىيەلىك ئويلاپ يېتەلەيدۇ، ئەلۋەتتە. ھەر بىر دۇنيا خەلقى، تىنچلىقسۆيەر خەلق بۇنى ئويلاپ يېتەلەيدۇ.